بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد عليه الصلاة والسلام. حبيباتي إن شاء الله تكونوا بخير وعلى خير، إن شاء الله تكونوا هاد الأيام راكم تسقدوا فيهم في 10 أيام هادو الأخرين، إن شاء الله تكونوا تسقدوا فيهم بالصحة إن شاء الله والهنا. حبيباتي الحلوين، حنايا نديروا هاد الأيام في لي غاتو، إن شاء الله تكونوا تحضروا في رواحكم ديروا لي غاتوات طول العيد ان شاء الله، ريحنا ربي ان شاء الله. حبيباتي اليوم جبت لكم انكور اون روسيت مانيفيك وتذوب في الفم، باسكو لي روسيت اللي عطيتهم لكم كل رائعين اكثر من رائعين. تحطيهم في الفم يذوبوا. فوالا حنا نحوسوا على حاجه اللي تذوب في الفم. فوالا بون نبداو. راح ندير الغاتو aujourd'hui avec ma fille. Voilà, bonjour Malek. Bonjour. Voilà. J'espère que vous allez bien aujourd'hui. Voilà. Que le ramadan se passe bien ces 10 derniers jours là. C'est pas dernier jour, c'est 3 jours. Il reste encore que 3 jours avant Aïd. Inch'Allah. Donc maintenant avec vous, on voudrait partager les gâteaux qu'on ferait avec vous le jour de l'Aïd. Inch'Allah. Inch'Allah. Voilà. نبداو على بركة الله حبيبتي. عندي لهنا du beurre. البور 125 غرام هنايا. لا مواتشي نتاع Le beurre. لو بور، لا مواتشي. فوالا انا ندير لا مواتشي صافي 125 غرام. فوالا. و كاكاو، الزيت نص كاس تاع La الزيت. vanille. Voilà. Les œufs, un œuf. Oui. Ici il y a le sucre glace et la maïzena. La maïzena, on a mis 2 cuillères. 2 cuillères de chaque. 2 cuillères. Voilà. Voilà, نبداو على بركة الله. On casse un œuf dans notre récipient. Voilà. نديرو La moitié de la maïzena et de السكر glacé. sucre glace. ميلانجيو تو مع بعضهم. Les ingrédients ensemble. L'huile. سكر. سكر هذا لما عندكش هذيك واحد كاينه واحد شوكولا دار مع لي غاتو. انا ما لقيتهاش بور لو مومون، ما لقيتهاش فاصون. انا عندي حاضر معايا السكر، هو السيميو هذيك الشوكولا. فوالا ندير ماهيش مغرف كامله نتاع السكر، شويه Un برك، tout petit peu. لا مواتشي تاع مغرف تاع الماكله. Parce qu'après les décorations après vont être sucrées donc c'est بسم pas الله نبداو على بركه الله. un mélange. Après ouvre-moi ça. La vanille. Après, là je mélange ça d'abord. Après je te rajoute. Ah oui, après. Je vois. لازم هادو نميلانجيوهم bien. Ensemble pour qu'ils s'incorporent bien entre eux. Donc les ingrédients qu'on a mis. Mais un Voilà. peu de vanille. Dis-moi stop. زين. C'est Ferme la bouteille. c'est la vanille qui va rajouter le goût de la vanille. Surtout, hein. C'est l'arôme de vanille liquide. Oui, il est bien هذه. Oui, très très bien. فوالا حبيباتي، ان شاء الله تكونوا بخير وعلى خير ان شاء الله. فوالا نديروا مع بعضنا هاد لاغوسيت هذه تاع الكاتو تجي ما شاء الله وتجي تذوب في الفم وتجي رائعه في الديكوراسيون اي تو ان شاء الله. نديروهم مع بعضنا بعض. فوالا on rajoute un peu de Cacao. cacao. Et la farine, après quand vous avez fini de incorporer entre eux avec le cacao comme vous l'avez rajouté après. Et dites-nous en commentaire les gâteaux qu'on fait en ce moment. Est-ce qu'ils sont bien, ce que vous aimez et tout. Est-ce que vous l'avez refait chez vous. C'est des gâteaux faciles, très bons, qui font dans la bouche. Oui, gâteau facile. En plus, il est très très bon. La Oui. vérité. Au chocolat. Ils vont bien décorer votre table de présentation pour l'Aïd. Après, on incorpore la farine. Encore? Oui. C'est bon. Quand vous avez fini de mélanger, quand vous avez fini de
de mélanger le cacao. Vous rajoutez la farine. Voilà. Pour que ça forme une pâte bien. En plus, l'odeur, ça sent bon le cacao. Tu as vu, ça sent très très bon. Allez, tenez. Vous rajoutez la farine petit à petit. C'est bon. On rajoute un peu, on mélange, jusqu'à حتى نتحصلوا على une pâte كيما نحبوها حنايا. Voilà. Une pâte de gâteau. Voilà. فوالا حبيباتي، ها هي كي العجينه نتاعي. هاي العجينه نتاعي مازال ما نديرهاش بالطابع، مازال حتى ندير الشوكولا نتاعي لي مول هادو، حتى ندير الشوكولا نتاعي في المول هذه باش تخرج لي القوام هذا للتزيين، باسكو هذه تحكم اليد اوبليجي نديرها دركا ابخي جي في سام. فوالا دركا دابور نذوب بالشيكولا نتاعي. وبين معجون. فوالا هي شيكولا بلون. شيكولا بلون. فوالا. فوالا حبيباتي، ها جبت واحد السمسم للتزيين، درتو لهنا في هذا المول هذا نتاعي، ونبدا نعمر في الشيكولا بلون كيما راكي تشوفي. فوالا دوك ندير وحده ولا زوج معكم هكا ان شاء الله تكوني تشوفي. استناي خليني نهبط شويه لا كاميرا. فوالا ها بسم الله، ونعمر هذا المول هذا تاعي هكا. فوالا ديري السمسم اللي بغيتي نتيا. فوالا Voilà, la décoration que vous voulez. تاع الزينه هذا. فوالا ها Vous avez vu l'exemple comment ça va donner à la fin. Après, vous le mettez au congélateur jusqu'à la décoration. Pour qu'il jolifie bien et que pour que باسكو هذا يحكم اليد لازم يقعد في لا frigo غلاس. longtemps. فوالا Par contre, il faut pas l'oublier dans le congélateur ou parce que... فوالا حبيباتي، ها هكا ونكملهم الكل كيف كيف ونديرهم في، نخليهم شويه يبردوا على البرا. ابخي نديرهم في لا غلاس. فوالا حبيباتي، دركا نجيب لاباط تاعي تاع ما نحلهاش كل، نقسمها هكا على 2. ابخي نبدا نحل ونطبع. بسم الله على بركة الله. ما نرققهاش لاباط نتاعي، ما نرققهاش، نديرها شويه تكون شويه ماهي خشينه ماهي رقيقه. فوالا حبيباتي، باسكو كي ديري على البلاستيك يعاونك بزاف خلاص باش ما ديري ني فرينه ني والو. فوالا ها فوالا حبيباتي، بعد ما درتها حليتها بالقنوط نتاعي. ابخي اللي عندها مول طابع داك طابع، انا عندي هذا اللي مرفا نخدم به الدويره نتاعي، ندير هذا. واللي عندها طابع مدوره بدير بالطابع المدور. فوالا ها ونطبع. فوالا ها
فوالا حبيبتي الحلوه، ها هو كي انا هزيتو حطيته في البلاطو تاعي، دوكا نروح نديرو في الفور. فوالا حبيبتي، بعد ما طابلي الصابلي نتاعي، ها منا ومنا نحكي من الصابلي نتاعي، نديرلو معجون فوالا، وندير وحده فوق وحده. فوالا حبيبتي، ابخي نحكم البانسو، نحكم المعجون، نطلي من هنايا هكا، ندير بالبانسو سي ميو. فوالا ابخي نفوتو نوا دو كوكو. فوالا فوالا